قل اخويا خليني بمكاني وعوفني، خويا خليني بمكاني وعوفني، زينب بهالحال خاف تشوفني. ليش يا ابا الفاضل؟ ترى انا ما ودعت زينب من مشيت، خويا خليني بمكاني على النهار، ولو ان زينب شافتك شد الظهر، وقلها من عندك العباس اعتذر، الا كان خاف تروح خلي. هنا رجع الحسين عليه السلام الى المخيم، رأته زينب عليه السلام وضع يده على ظهره، علمت بمقتل ابي الفاضل، نادت واخاه وعباسا وضيع زينب من بعدك. شي يقولها الحسين؟ يقولها يا زينب.